صل على علی ابن موسی الرضا ولیک عدد ما فی علمک صلاة دائمة بدوام ملکک و سلطانک. اللهم سلم على ولیک علی ابن موسی الرضا عدد ما فی علمک سلاما دائما بدوام ملکک و سلطانک و جبروتک. السلام علیک حین تقوم، السلام علیک حین تقعد، السلام علیک تقرأ و تبین، السلام علیک حین تصلی و تقنط، السلام علیک حین ترکع و تسجد.